الله لا إله إلا هو الحي القيوم۔ کہ اللہ ایں کہ بغیر آئی ءَ دگہ کس بندگی ءِ حقدار نہ ایں، دائم زندگیں و درستانی داروکیں۔ لا تأخذه سنة ولا نوم۔ آئی ءَ نیت کوچنڈگ و نہ واب۔ له ما في السماوات وما في الأرض۔ ہمائی ئیگاں ہرچی کہ آسمان ءُ زمین ءِ توکا ہست۔ من ذا الذي يشفع عنده إلا بإذنه۔ کئے کہ سفارش کن آئی ءِ کرا بغیر چہ آئی ءِ حکم ءَ۔ يعلم ما بين أيديهم وما خلفهم۔ آ زانت ہرچی کہ آیانی دیما ہست و ہرچی کہ آیانی پشتا ہست۔ ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء۔ و آ گردا گرد گپت نہ کناں ہچ چہ آئی ءِ علم ءَ، بلے ہرچی کہ آ وت بلوٹی۔ وسع كرسيه السماوات والأرض۔ مان پتاتگاں آئی ءِ کرسی ءَ دراہیں آسمان و زمین۔ ولا يؤوده حفظهما۔ و دمبرائینت نہ کناں آئی ءَ آ دوئینانی نگہداری کنگ۔ وهو العلي العظيم۔ و ہما انت چہ درستاں بزتر و مزنتر۔ اے آیت الکرسی ایں، ایشی فضیلت ءَ حدیثانی تہا اتکا کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمائینت، اے آیت اعظم ایں، بزاں قرآن ءِ مستریں افضل تریں آیت ایں۔ مسند احمد ءَ فرمان ایں، ہر کس ایشی ءَ شپ ءَ وپسگ ءِ وہدا بوانی، چہ اللہ ءِ نیمگ ءَ پہ آئی ءَ یک نگہبانے دارگ بی، داں سہب ءَ شیطان آئی ءِ کرا اتک نہ کن۔ صحیح بخاری، کتاب فضائل القرآن۔ و فرمانی کہ ہر کس آیت الکرسی ءَ ہرچ فرض نماز ءِ پشتا بوانی، آئی ءَ ہچ چیز گٹ کت نہ کن چہ بہشت ءِ پترگ ءَ بغیر چہ موت ءَ، بزاں گوں موت ءَ بہشت ءَ رو۔ مسند احمد، سلسلۃ الاحادیث الصحیحہ۔